Программа очень интерактивная, спортивная. Нам сегодня печеньки давали и компот. هر ساعتی پنج بگه همه کسا فوتبال میکنن. شب ما میرویم رقص و بازی میکنیم. این لگه رو من رقص میکنم. من امروز امیر من در این لگر آمدم که 10 روز استمان در اینجا دوستان زیاد پیدا میکنم. مدتی 10 روز همراه دخترم ابراهیم جان در لگر دره الماسی بودیم. در لگر دوستان زیاد پیدا کردیم و 10 روز ما با آنها خیلی خوب گذشت و خواستیم که شما نیز ببینید تا با گفته های ما باوری حاصل کنید. قریب بود فراموش کنم. من و ابراهیم بازی فوتبال را زیاد دوست می‌داریم. از این رو همین لگر را انتخاب نمودیم چون که این لگر را اکادمی فدراسیون فوتبال تشکیل نموده است. در لگر ما با بازی های گوناگون مشغول بودیم. آبازی، تنیس، بدمینتون، فوتبال و غیره. Детский футбольный лагерь ТФФ Кэмп мы проводим уже второй год. 25 июня был первый заезд. Мы планируем второй заезд будет 7 июля. Программа очень интерактивная, спортивная. Мы как бы совместили лагерь и футбол. И у нас получился футбольный лагерь. Дети очень довольны, и родители довольны, мы постоянно с ними на связи. هر سحر وقتی از خواب بیدار می شدیم در میدانچه پشتی لگر مشق‌های پگاه روزی را اجرا می کردیم. برای ما این چیزی نو نبود چون در خانه نیز هر سحر مشق می کنیم و می دویم. اما در لگر بعضی ها مشق کردن نمی خواستند. سردار گروه همون باشد و ما فایده مشق کردن را می فهمیم و همین طور ما همه یک جای مشق می کردیم.
Ева. Вы умеете плавать? Да. Покажите нам. Так. А где вы научились так хорошо плавать? Ай, папа научил. وقتی ما مشغولی هر گونه بازی ها هستیم، امک آشپز با یاردمچی‌هایشان برای ما خوراک می‌پزند. من بهاردین شکیروف سرآشپز اکادمی فدراسیون فوتبال توجستان با ما همارزا محصولات تر و تازه خرید کردن میبرند. ما با همراه رفیقمون هر روز با تمام بازیگران با تمام نوارسان خوراک گرم و با صفت با لذت. اصلا در یک روز ما 4 مرتبه این نوارسان خوراک تیار میکنیم. بعد ما از طرف دکتران منیو میتین. ما همه روز از روی منی کار میکنیم. امشب ما آزمون رسمکشی و صحنه‌سازی داریم. دخترها به این آزمون آمادگی دیده ایستادند. ولی رسمشان تیار نیست. از این رو ما کار آنها را بهاگذاری کرده نمیتوانیم. شب شود نتیجه کار آنها را میبینیم. حاضر باشد وقتی فوتبال بازی است. ساعت 17 دسته ما و اسپارتاک دوشنبه بازی میکنند. من مخلص فوتبال هستم. برای همین به تماشای فوتبال می روم. اگر خواهید مرا همراهی نمایید. انا بازی دوست داشته ما سر شد و فکرم فوتبال رو همه بچه ها دوست می‌دارند. دوستی من منوچهر نیست، مخلص اشدی فوتبال است. او نه تنها مخلصی میکند بلکه خودش نیز بازی میکند. من در کودکی اکام با من فوتبال رو نقل کرد و من خیلی مشغول آمد و من کسب فوتبال رو گرفتم. من در 15 او باید همین کمانده رو یاری رساند، باید پیش رود و پیش قفا. در دسته ما غیر از منوچهر، یسور، انوشیروان، ابراهیم و چندین نفر دیگر بازی میکنند و همه آنها قاعده های بازی را خوب میدونند. چی؟ باور نمیکنید؟ خیر میلش، اکنون بینید که رفیق هم پرویز قاعده بازی را چه خیلی شرح میدهد. وقتی آدم باشنگر دیگر را سخت میزنه، وقتی تو پای پاچش میگیره بعد کرس میگیره یا که ورته از جای خونش برویه خطی دست بخوابه کرس میگیرد ورته بعد میبرویه. وای از باشی میبروید در فوتبال 11 آدم بازی میکند. اگر یک آدم کرس بگیرد یک تاش میبروید 10 کس میبونه. زرد اگر
توپ در دستت برسه میگیری یکی کویده ویران میکنی بعد میگیری اگر 2 بار بگیری بعد سرخ میگیری چنانه که گفتم و نشان دادم در لاگر ما با بازی‌های گوناگون مشغول می‌شویم. می‌دویم و می‌پریم و بعضا می‌افتیم و دست و پایمان زخمی می‌شود. پدران و مادران عزیز، شما خواطر نشوید چون که در لاگر ما دکتر نیز هست. خاله موجوده‌مان همه وقت از حال ما با خبر شده می‌ایستاد. Меня зовут Курбанова Мавджуда, я педиатр-инфекционист. В данный момент являюсь врачом этого лагеря. Но в течение 8 дней очень много было обращений, чаще всего ушибы, ссадины, синяки. Они в бассейне прыгают, они в футбол играют, с друг другом иногда ругаются. Вот и обращаются. Стараемся как-то помочь, как-то перевязать раны, успокоить детей. Белот, ты меня боишься? Нет, они меня не боятся, они с удовольствием ко мне подходят. Мы стараемся, чтобы в обеденный перерыв дети все отдыхали, чтобы солнечного удара не было. Контролируем столовую, чтобы отравлений не было. Потом постоянно готовим регидроны, чтобы детишки пили их, чтобы каких-то кишечных инфекций, чтобы не подхватили. Они все равно в бассейне купаются, они этой водой хлебают, все равно хотите, не хотите, какие-то кишечные инфекции могут быть. Поэтому я стараюсь, чтобы вот таких нюансов не было. ابراهیم جان، اگر فراموش نکرده باشی شب 8 میلیون آزمونی رسم کشی داشتیم. فراموش نکرده ام. خوراک شام را خوردیم. ساعت 21 و وقتی آزمون هم فرا رسید. حالا میبینیم که دوستان ما چگونه آمادگی دیدند. باید بگوییم که سردار گروه همان اکاسیاویچ پیش از آزمون همه اشتراکچیان را به گروه ها جدا کرده بود و اکنون بچه ها کار گروهی خود را معرفی میکنند. تماشا میکنیم. Кто там? Да я твой друг Джасур, ты обещал бегать по утрам. Давай следующий понедельник. Ты обещал сегодня. Я спать хочу. Открой дверь. Нет. Открой! Нет. Открой. А не вижу. Открой. Задолбал. دولتزاده ابراهیم مدال گرفتم. مدال گرفتن کی؟ دخترها و پسرها. از پسرها کی بود؟ نمیدونم. ما شب بیدار میشیم تا ساعت‌های 1. همین طور یک روز ما در لاگر سپری شد. امیدوارم استراحت ما و شما نیز پسند آمد و شما هم استراحت و فراغت را تمنا دارم. همه رفیقان و ورزش مشغول شدن را فراموش نسازید. من امیر جان با دادرم ابراهیم جان بودم که شما را با یک روز استراحتمون در لاگر اکادمی فدراسیون فوتبال که در دره الماسی واقع است آشنا نمودم. خیر.
Программа очень интерактивная, спортивная. Нам сегодня печеньки давали и компот. هر ساعتی پنج بگه همه کسا فوتبال میکنن. شب ما میرویم رقص و بازی میکنیم. این لاگر رو من نقص میکنم.